السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ نواقض صوم کجام ایں، یعنی آ چی چیزاں کہ روچگا پروشاں؟ تو منی عزیز، روچگ بنیادی طور پر سے چیزا چی پروشی: اکل، شرب، جماع۔ آپ ورگ، نان ورگ یا کہ جماع کنگ، یعنی ہم بستری کنگ۔ اے سئیں چیزاں چی روچگ پروشی۔ اگر یک مردمے اے سئیں چیزاں جان بوجھ کر بکاں، گڑا آئی سرا قضا کفارہ دوئیں کیت۔ کفارہ اشیں کہ آرا یبرے 60 روچ روچگ دارگ لوٹی، بطور سزا، رمضان توہین کنگے وجہ چی۔ نو پدا ہما روچے کہ روچگی وارتا، ہما روچے روچگ دارگی۔ اے رمضان یعنی کہ روچگانی، رمضان جندے، اے دوئینانی یعنی آئی سرا توہین کیت۔ لیکن یک مردمے جان بوجھ کر اگر اے کارا نکن، بے حال بو یا کہ عذرے آئی سرا بو، نو اے صورت اگا وارتی گڑا پدا اشی روچگ پروشی، لیکن صرف قضا کے، کفارہ نے۔ مثلاً یک مردمے بے حالیں ورگ ورگا ایں۔ نو بے حالیں مردم جب تک ورگ ورگا ایں، آئی روچگ نہ پروشی۔ لیکن ایشرا پدا نو یاد ات، نو گوشی اڑے منی روچگ پروشتا۔ نو نزاں مسئلہ، نو کہ وارتی، نو ایشی سرا صرف قضا است، کفارہ نہیں۔ لیکن جب تک کہ بے حالا ورگا ترانگا کپت، ہمیں ورگاں چہ وتا جدا بکاں، وتی ہما دپیگاں بکشی، گڑا ایشی روچگ نہ پروشی۔ تو نواقضانی توکا آپے ورگ، نانے ورگ یا کہ ہم بستری کنگ، اور ہم بستری واسطہ انزال شرط نہیں، صرف اور صرف آئی ہما کارے بوگ شرط ایں۔ تو ای چیز یعنی کہ تئی نواقض صوم آں۔ تو جیسے کہ چمے سرمگ کنگ، اے نواقض صوم توکا نہ، ایشی چی روچگ نہ پروشی۔ سرے تیل جنگ روچگ نہ پروشی۔ وتارا سچن جنگا چی روچگ نہ پروشی۔ یعنی کہ بیرونی جو چیزاں آں چی روچگ نہ پروشی۔ چونکہ سچن جنگا چی معدہ توکا نہ رواں، تو پمیشا روچگ نہ پروشی اے چیزا چی۔ یکی یکی را خون بداں یا وتارا خون یعنی کہ بچاڑینی، اے درسیں صورت ہما جو ایشاں چی روچگ نہ پروشی۔ روچگ پروشگے واسطہ یعنی کہ ضروری ایں کہ اکل و شرب و جماع چی یک چیزی بہ بی۔ جان بوجھ کر بی قضا کفارہ، بے حالی ابو صرف قضا۔ اور روچگ یعنی ہما سحورا چی بگر، بانگا چی بگر تا کہ مغرب بانگ تک، یعنی ای درمیانا۔ نو مثلاً یک مردمے نزانت کہ بانگ بوتا نہ بوتا، نو آ ورگائیں، رند ڈنا در کت کرے و یعنی کہ چین ٹیم ختم ہے سحورے، نو ای مردمے سرا صرف قضا است، کفارہ نیست۔ اور ای وڑیں مردم بھی پس سجیں روچ موارت، روچگ حساب بہ بی، اگرچہ آئی روچے بدلا را پریں۔ یک مردمے مغرب ٹیم با، یعنی کہ نزانتکاری چی سمجھت کہ مغرب بوتا اور دوکہ سرا وارتی، تو ایشی بھی روچگ پرشت، بلے ایشرا صرف قضا پر، کفارہ پر نیست۔ تو ای ہما مسائل ہیں کہ ضروری ہیں۔ اور دوت، یعنی انہیں کہ رمضان جان بوجھ کر تو کائے کہ موتر چیر سوچی، من لوبان کئی، گڑا بزاں ای لوبان دوت بھی مردم روچگا پروشی۔ ہاں، دگریا لوبان کتا تو گوست مجبور تی پونزا شتاں، ایشی روچگ نہ پروشی۔ لیکن یکی با اختیار خود لوبان بکاں، دوت بکاں، وتی دستانی گوما، ایشی روچگ پروشیت۔ اور یک مردمی جان بوجھ کر وت الٹی بکاں، دستا دپا کاں، وتر پہ زور الٹی کاں، نو ای مردمے اگر ہمیں الٹی دپے پر بباں، ایشی بھی روچگ پروشی۔ لیکن اگر یک مردمے وت آرا الٹی بیت، خود بخود آئی الٹی بی، ایشی روچگ نہ پروشی۔ اگرچہ دپے پر بہ بی، پدا بھی روچگی نہ پروشی۔ وتی اختیار چی الٹی روچگا پروشی، غیر اختیار روچگ نہ پروشی۔ اور وتی توک مردمے روچگا نہ پروشی۔ لیکن دگرے توکا مردم دپا بکن ایر ببا، گڑا آئی روچگ پروشی۔ ای یعنی ضروری مسئلہ تاں جو ما حضرت ذہن توکا تئی ہمیں سوال مطابق، لہذا ای چیز رمضان توکا باز یعنی خیالداری کنگی۔ اور سک سمجھگی اے چیز۔ یہاں تک کہ استنجاء توکا یکدم مبالغہ کنگ کہ آپ بالکل یعنی کہ جانا برو تو ای بھی روچگا پروشیت، تو اشی توکا مبالغہ بھی کنگی نہیں۔ تو بہرحال مبالغہ و کس نہ کنت، لیکن تاہم یک مسئلہ ای کہ مبالغہ یعنی اشی توکا بالکل کنگ اجازت نیست۔ اور رمضان شریف توکا یک مردمے جنب ہم بہ بی، آرا بھی شریعت گوشی کہ تو غرغرارا مکن کہ تو دپا بالا دے غرغرارا کنے۔ سکا پونزا آپ مان مکن کہ تئی لاپا بلکہ آپ رو۔ تو آئی واسطہ شریعت نرمی کتا کہ گل گل بکن بس۔ اور پونز آپ باریا معمولی بس آپ پونزا اور وتی ہما لنکوکا تریں پونزا داخل کن بھی کافی۔ یعنی احتیاط ہمینچو باز لوٹی چو مبی کہ تئی دپا آپ مرو۔ تو باز مردم رمضان ءَ سنٹا بالا کن غرغرارا کن، آرا یقینی کہ آپ منی لاپا نہ رو، لیکن اگر برو گڑا تو پمیشا شرعاً اجازت نیست کہ یک مردمے یعنی کہ غرغرارا بکن۔ اور اگر یک مردمے مثلاً جنب ات، پاد اتک کہ نوں روچ در اتکا، تا ہم آ روچگیں، آئی روچگ نہ پروشی پرے گپا۔ اگر جنب ساریا چی بوتا، یعنی ہمبستری کتا یا ساریا چی، لیکن اشیں کہ نوں واب کپت و نوں پاد کیت کہ سحور ٹیم و خلاص ایں، کٹتا، نماز ٹیم بھی یعنی کہ مطلب چلگاں یا کہ رندا یعنی ٹیم شتا، تا ہم اشی روچگ نہ پرشتا۔ بس برو غسل بکن، بس خلاص آ روچگی۔ اور یک مردمے مطلب وپت واب توکا احتلام بو، آئی بھی روچگ نہ پرشی۔ بیالیا وارت ورگ وغیرہ ہچ وڑا روچگ نہ پرشیت۔ تو ای چیزاں مردم بفہمی، کموکی میسج لمبا شت۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی وتی سوال جواب چی مطمئن بیت۔